دوستو جی الا جی تو کے کرم دوست جو الوداع کر رہا ہے دوستو جو مرتضی وغیرہ
جان راجا کوشی تان کے الودار کنتا تان کے استقبال کنتا تان دوستن کے مہربانی اے اسینا بڑے معصوم ہے تیرے شہر کے لوگ اے اسینا بڑے معصوم ہے تیرے شہر کے لوگ قتل کر کے پھر پوچھتے ہیں یہ جنازہ کس کا ہے یہ جنازہ کس کا ہے تو جا مشورے نون جی جورے نون ہاں تیرے نون تو جا مشورے نون مو بدوا تو کہ با گڑیو تی رن دل پرندہ جرن جو کہ گڑیو تی رن متا تو کہ ارم جے کپن سا جن جی بنی متا تو کہ ارم جے کپن سا جن جی بنی متا تو موڈا ایندر ہر رستو بھل جی بنی تو جا مشورے نون جی جورے نون ہاں تیرے نون کنگلیسی میں جیالا جی ڈپارٹمنٹ کے دن شاگردن پہلی زندگی جو خوبصورت چار بہاداروں چار بہاروں خود میں کھل میں ملت میں رس میں پت میں ہزاری وفاؤں ہزاری بے وفاؤں ایں حسین جوانن جا پہنا سب کچھ کھڑی اج الودا کرے ہن رہا ہن اسا جس صاحب دے پلیٹ فارم دا کہ دل جے گہرے انسان ہزاری دعاؤں ہزاری وفاؤں بدے تھا ایں کہ الودا دے کہے تھا تے پنی ماتر بھومی سن دھرتی تے ونی پنی دھرتی دی خدمت کر جی سمجھو دے یا نی مدد تا تمام سن دا چورا دا ہو مہربانی I'm gonna go.